پیسه ما، پیسه ما، دوکوشأن فانوسه که سیاکش پته شب تنگ توش اتاقٚ تان خو بوبه. اکو کون کون اسیرانه ایجه. شله بیداره بیگان، لشکداره گردن گوره بوخو. سخت ایمسالٚ زمستان که پیچه خوسه بیحال کلاچاله دوبو. یخ زنی می زنٚ زاکانٚ مره، سرد سرما بیهیمو. پیجاکی اینه دی. دیجی همسایه‌نٚ زخمٚ زبان تی کومه فاکون نره، شیشه نره، سردباد چو کونه ایمسال پاوزارم که نره. پیلچه پیلچه باره برف، زگمانٚ سر دوبه آب، اسکیتی اسکیتی جا فانوسه، دوکوشأنه پیسه با، پیسه با، دوکوشأن فانوسه. سخت ایمسالٚ زمستان. این چه اتفاقی دکفت در این شعر؟ قسمت اول شعر که سیاه گیشمت شب، شب تشبیه بوکود به ایتأ پرنده‌ی سیاه گیشمت. بله، بله. که شب بسان پرنده‌ای، ترجمه‌ش، بله، که بله. شب بسان پرنده‌ای کنج اتاق کوچکم آشیانه گرفته است. در حالی که در تاریخ ادبیات همیشه شب نماد ظلمته و همه از شب وحشت داره. شب از بس که اوضاع خراب و داغانه، خود شب پناه باورد به کنج اتاق شاعر. پناه باورد به اتاق شاعر. یعنی ان تفاوتی ایسه که امان در شعر انتظار داریم. وقتی که آقا هنر در شعر اتفاق دکفه، منظور همینه. یعنی شما چیزی بگی که کسی نگفته یا کمتر بگفته. معادلات پیشین عوض کنی در ادبیات و شعر دوم اتفاق دکفه.